اداروکیں مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ کہ حکومت پاکستان ملک ءِ معاشی دیمروی ءِ واستہ کار کنگ ءَ اِنت، I T ءِ پڑ ءَ سرمایہ کاری ءِ وسیلہ ءِ موہ ہست اِنت۔ اداروکیں مزن وزیر انوار الحق کاکڑ ءَ لاہور ءَ انسٹیٹیوٹ آف آرٹ اینڈ کلچر ءِ اولی کانووکیشن ءِ مراگش ءَ ساڑی بوتگ۔ مراگش ءَ سوبمند بوتگیں نودربراں مراد بات داتگ ءُ گوشتگ کہ وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ گہتری ءِ واستہ ہوری ءَ کار کنگ لوٹیت۔ نودربراں دلگوش کنان ءَ آئی ءَ گوشتگ، ما پاکستان ءِ سرمایہ ءُ پاکستان ءِ دیمروئی ءَ اہم کردار ادا کنیں اور کریٹیوٹی ءِ ضرورت اِنت۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان یک منفرد محل وقوع ءِ سرا جوڑ بوتگ، حکومت ملک ءِ معاشی دیمروی ءِ واستہ شپ ءُ روچ کوشست کنگ ءَ اِنت۔ سی پیک ءَ چہ پاکستان ءِ ترقی ءِ نیمگ ءَ روگ ءَ اِنت۔ دومی نیمگ ءَ انوار الحق کاکڑ ءَ لاہور اسپتال ءَ تر ءُ تاب ءِ نیام ءَ رسانکداراں گوں گپ کنان ءَ گوشتگ کہ گچین کاری ءِ واستہ من ہم شمے وڑا وداریگ آں۔ ما لوٹاں کہ ملک ءَ یک مستقل حکومتے بہ بیت۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ دنیا ءِ ہچ درملکی ملک دستاویزات ءَ ابید ملک ءَ جھمنند بیت نہ کنت۔ درملکی ملک ءِ مہلوک ویزہ ءِ وسیلہ ءَ پاکستان ءَ اتکاں۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ الیکشن کمیشن ءَ پی ٹی I ءِ سرا ہرچ وڑیں بندش جت نہ کنت ءُ اداروکیں حکومت ءَ اے اختیار نیست کہ کسی ءِ سرا بندش جت کنت۔ اداروکیں مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ وفادار امیدوار گچین کاری ءَ ہم بہر زورت کنت۔ آئی ءَ گوشتگ کہ غزہ ءِ جاورحال ءَ ایر جنگ ءَ اِنت، غزہ ءَ زوت ءَ جنگ بندی کنگ لوٹ۔ انوار الحق کاکڑ ءَ مزید اے ہم گوشتگ کہ پٹرول ءِ نہاد ءَ کمی ءُ شپوکی ءِ دروشم ءَ گامگیج ءِ سبب ءَ کلدار مھکم بوتگ۔ ورد ءُ وراک ءِ نہاد ءَ ہم کمی اتکگ۔ افغان ٹرانزٹ ٹریڈ اور شپوکی ءِ ہلاف ترندیں گامگیج زرتگ۔ وش نیوز، لاہور۔